کو دیتا ہوں۔ Mirage Banqueting and Hospitality Suites. Wedding functions, unique sound and lighting systems, conference and meeting facilities, ample private parking. Mirage, 1129 Woodsworth Road, Small Heath, Birmingham. اگر آپ لیم کڑاہی، فل لیم سجی، پشاوری چپل کباب، کابلی پلاؤ اور سندھی بریانی سے لطف اندوز ہونا چاہتے ہیں تو پھر تازہ و لذیذ کھانوں کے مرکز باب خیبر پر تشریف لائیں۔ باب خیبر، 310 ہائی گیٹ روڈ، اسپاربروک، برمنگھم۔ ٹیلیفون 01217728124۔ 10 سال سے قائم پاک پراپرٹی اور مارگیج سینٹر، جو 100 فیصد مارگیج، ری مارگیج، بلڈنگ اور کمرشل مارگیج، بلڈنگ انشورنس کے لیے آپ کی خدمت میں پیش پیش ہے۔ آپ کے حالات کیسے ہی کیوں نہ ہوں، ہم آپ کی مدد کے لیے تیار ہیں۔ ہمیں تمام یو کے میں فرنچائز ایجنٹس کی ضرورت ہے۔ انکوائری کے لیے 01213282277 پر رابطہ کیجیے۔ پاک پراپرٹی سینٹر، 201203 عالم راک روڈ، برمنگھم۔ اے دھواں کیوں نکلنا؟ اے دھواں ہنے تہاڑے کناں چوں نکلسی۔ کیا بانا ہے اوئے؟ تے تہاڑیاں تے ناساں چوں وی نکلسی، سوں کری تے۔ اللہ۔ استاد کھا کھا لیٹ ہوئی گیا سی۔ استاد جی، اج تے سواد آ گیا۔ اے کھانے تے اے کھانے۔ ماڑا دل پیا کرنا ہن باہر نکلی گیا نا، کسے چنگے فنی جنے دی دھونے پر پنج چھ مکے سٹاں۔ وا بہر کر تے چوڑا کھا۔ تہاڑے کول کسے کی مکا مروانے واسطے تو کی اپر چانا پیسی۔ چوڑا ہی پیا کھانا نا، چنا مارنا جلنا۔ اوئے منی، مکی لگنا میں بہوں امیر ہوئی گیا ہاں۔ ویسے بندے کی اک واری زندگی چ امیر ہونا چاہینا، بھاویں ہک دیہاڑے واسطے کی جانا ہوئے۔ استاد جی، تساں کی پتہ ہے منی کیا کم تکایا؟ کیا کیتا؟ جیڑا تساں نازو پر نوٹ پے سٹنے سو نا، اس طرح چار نوٹ چائی کے تے اپنے جیب وچ پائی کیتے۔ او تے پھر نال ہی زنانی بیٹھی سی ڈینو وار، اس کی، "ہوئے، ادھر کر نوٹ، یہ ساڑے۔" پھر ڈرنے ڈرنے اس کی مڑی کے چائی دیتے۔ بے عزت تے ہوئی گیا نا۔ وے منی، تو امیر ہوئی تے وی اپنیاں حرکتاں تو باز نے اچھنا، ہے نا؟ او نوٹ میں اس واسطے چائے استاد جی، میں سوچیا وی او نہ ہووے کہ گرائیں واپس جانے واسطے اساں کول کرایہ ہی نہ ہووے۔ اے احتیاطی تدابیر ہونی۔ میں وی کوئی جانا نا، میں وی پیسے بچائی تے بتی بنائی تے نیفے چ رکھے سے۔ میں آخیا، کیا پتہ ہونا طوائفاں لوکاں نا اپنے ناز نخرے دسی تے اساں کول کرایہ ہی نہ چھوڑن۔ منی گئے ہیں استاد جی۔ ویسے استاد جی، اے نازو تو کی کہہ جی لگی؟ کہہ دساں تو کی منی، جس ویلے میں اس نی بینی اپر ہتھ رکھیا نا، تے مکی اس طرح پتہ لگا جس طرح ماڑے پنڈے چ سوں سوں ہون لگی پئی۔ استاد جی، میں اپنی زندگی چ اتنی سوہنی زنانی کدے نہیں تکی نے۔ مکی تے اس طرح پہ لگنا سی جس طرح سچا موتی ہے۔ وے ڈنیا، اساں کڑیاں ہالیں صرف فلماں چ ہی تکیاں سیاں۔ جس ویلے میں نازو کی ایاں سامنے تکیا نا، تے ماڑے دلے چ چانن ہوئی گیا۔ استاد جی، بہل کرو، مال مکانا تے گراں جانا، او نہ ہووے چر ہوئی گچھے تے فیر ابے ہوراں کولوں جھنڈ پریڈ ہووے۔ کھان دے یارا۔ تساں کے پتہ ہووے، گلاں کرنے ہوئے۔ جی دندا تھلے اچھن لگی سی، تساں کے پتہ ہووے۔ بی جی، کیا گل ہے؟ اج کچھ پریشان جے پے لگنے ہو؟ شوکت، پریشانی آلی گل تے تھئی نا۔ ماڑے بکسے کی جندرا لگا سا، پر کڑے اس نے وچ کوئی نہیں۔ او بی جی، اتھے ہی رکھے ہوسن نے۔ تساں رکھی کے ایک چیز تے بھلی جانے ہو نا، اتھے ہی دھیانا نال گچھی تکو۔ میں تکی کیتا، کڑیاں آلی ڈبی سکھنی پئی ہے۔ اوئے ہوئے، او چابی کتھے رکھی سی اے؟ کنجی تے تکے نا، اچرا ہی ماڑے چوکے بدھی۔ تے جے چابی چوکے بدھی تے فیر کڑے کن کڈی سکنا، ہیں؟ اس تہاڑے پینو ماڑے کول کڑیاں نا پچھیا۔ آہ بنگاں چوں سونا گھٹی گیا تے کڑے دیو۔ میں اس کی دسیا وی سا جے کڑے میں تیفے نے بیاہ آستے رکھے۔ ہوئے ہوئے، تساں نا کیا مطلب ہے؟ تساں نے کڑے پینو کڈے نا؟ نہیں، نہیں، ماڑا اے مطلب نہیں۔ پر تکے نا، پچھنے چ کیا حرج ہے؟ اے پینو، ادھر اچھے نا، ادھر آ، ادھر آ۔ بے ہری کیا پے آخنے نا؟ کیا آخنے بے جی؟ اے آخنے پینو ماڑے بکسے چوں کڑے کڈی کیتے نا۔ اے کیا آخنے ہو بے جی؟ میں تے نہیں آخیا۔ اس نال گل کرو تے اس کی روہ چڑھی گچھنا۔ تو اس دیہاڑے ماڑے کول کڑیاں بارے پچھیا سا نا، تے میں تجھی دسیا سا جے میں تیفے نے بیاہ آستے رکھے۔ اج میں بکسا کھولیا تے کڑے وچ کوئی نہیں سے۔ بے جی، ماڑے کولوں قسم چائی کنو جے میں تساں نے بکسے کی ہتھ وی لایا ہوئے۔ ہوئے، ہوئے، ہوئے۔ او بے جی، خود ہی سوچو۔ او پینو اے کم کری سکنی؟ میں کھلی کھلوتی نی چمڑی نہ لائی کنا۔ میکی پتہ لگی گیا، تساں نے کڑے کون کڈی سکنا۔ میں شامی آنی کے تساں کی آپے دساں، تساں نا چور کون آ؟ استاد جی۔ ہلی گیا، ہلی گیا۔ کیا ہویا؟ وہ بد رکھیا جا، ترا کڈی چھوڑیا ای۔ استاد جی، اچھو نا اٹی ٹلا کھیڈیے۔ نہ، میں نہ کھیڈنا۔ وہ ڈنیا، تو ماڑی واری چائی گن۔ ماڑا کوئی موڈ آف آ۔ میں نہ کھیڈنا۔ استاد ہوراں اچیاں کھیڈاں کھیڈی چھوڑیاں۔ ہن انہاں کھیڈاں وچ انہاں نا کتھے دل لگسی؟ وہ بالی جٹی اس معاملے چ آخنی، دو تاراں پتل نیاں، جتھے ماہی یاد اچھنا، ہائیں، بلی بلی نی کھلنیاں۔ واہ، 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 کیا بات ہے، واہ، واہ، واہ۔ رام ہووے جے سمجھ آئی وے۔ اوئے، تساں ماڑے نال ایویں مذاقاں نہ کرو۔ یارا منی، ماڑا دل واقعی ہی نہیں پیا لگنا۔ گھڑی مڑی، گھڑی مڑی ماڑا دل کرنا کہ میں شہر گچھاں، اتھے ہی گچھاں۔ استاد جی، پھر کیڑے ویلے کی پے تکنے ہو؟ اٹھو پھر جلیے۔ ہن میں شہر کس طرح گچھاں؟ ماڑے کول تے شہر گچھنے نا کرایہ ہی کوئی نہیں۔ ماڑا دل ہی نہیں پیا لگنا۔ اچھو پھر اٹی ٹلا کھیڈیے۔ یہ جے ٹلا مارسیں، چھپرے ہی ٹہسیں۔ اوئے مارسیں، تو نہ بولیا کر، چھپرا نہ سٹیں۔ کیاں؟ میکی تاری نہیں اسنی۔ پھر کیا ہویا؟ او کسے ڈڈوے نی جنگ پھوڑی تے باہر اچھی رہی۔ کوئی بم، کوئی ابلیس نا پترے ہوئے ہاں۔ اے ڈڈو تہاڑا رشتہ دار؟ آ ڈڈو وی ماڑا رشتہ دار ہے تے اے سپ وی ماڑا کزن ہے۔ ڈڈو اس نے حقدار ہن۔ میں لنگھنا تے ماڑے کول پچھنے، ڈنا، ادھر آ، ڈنا، ادھر آ۔ ہاں ہاں، اے ڈڈواں نا بابا ہی نا۔ چل اٹھ نا استاد۔ چلو اچھو۔ پر پہلے واری ماڑی ہے، ہلا۔ چلو۔ ہلا دیس یرا، کرن دیس، کرن دیس۔ ہاں۔ چلو۔ کے پتہ ہوئے؟ آ، پتہ ہوئے یرا، ہاں۔ آپو فیصلہ کری کنا۔ اگے لو، اگے ہو، اگے ہو۔ اگے ہو، نہیں تے ایہا جا گھیڑساں، پدائی پدائی مارساں۔ آرامے نال، وار دتی ہے تے آرامے نال۔ وار دتی ہے تے آرامے نال۔ اچھا جی۔ ہاں۔ وہ منی، وہ ڈنیا۔ شیر۔ اے شیر۔ یارا، کچھ نہیں یارا۔ منہ چھت ہاتھ پکڑی۔ اوئے، استاد، کدھر؟ پر ہے، پر ہے۔ میں تے پوچھنا۔ پر ہے۔ تساں کی سمجھ نہیں اچھنی۔ کیا مطلب؟ کیا سمجھ نہیں اچھنی تو کی ماڑی؟ اوئے ہوئے، اوئے، ایک تے تساں چیز رکھی کے بھلی گئے۔ تساں کی یاد ہی نہیں رہنا کیڑی جگہ کیڑی چیز رکھی۔ ادھر اندر اچھے نہ ہوئے۔ اوئے، اوئے، میکی سچ سچ دسی دے اوئے۔ بیل نے کڑے کتھا لئی گئے؟ کڑے؟ لالا جی، میں کڑیاں نا کیا کرنا سا؟ میں بیجی نے کڑے کیا کرنے سی؟ اوئے، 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 او میکی صحیح صحیح دس دے، نہیں تے میں تہاڑی چمڑی لاہی چھوڑساں۔ نہیں، نہیں لالا، میں نہیں چوری کیتے، میں نہیں چائے، میں تے نہیں چائے۔ اوئے، اوئے، میکی پتہ سا، میکی پتہ سا تو اس طرح نہیں منن لگا، پر میں بھی تکی منوائی کے چھوڑساں۔ بیجی۔ شوکت کدرے لطیفے کی مارنا تے نہیں پیا؟ لیکن کیا جی آوازاں اچھنیاں پیاں؟ شوکت! شوکت، کیا کرنا ہے پیا؟ دروازہ کھول۔ شوکت! لطیفے کی مارنا تے نہ پیا؟ او صحیح صحیح دس دے۔ دس، نہیں تے میں تہاڑا ساہ پی گھنساں۔ او بیل نے کڑے چائے نہیں کری۔ او چائے نہیں دے۔ دروازہ کھول شوکت، دروازہ کھول، دروازہ کھول۔ اے تساں کیا کیتا؟ ہائے، ہائے، کچھ نہیں کیتا۔ او چوراں کی اتنی ماری نا۔ بے جی۔ ارے بے جی۔ دفع ہو پرے۔ ارے بے جی۔ اپنا بچہ۔ ارے بے جی۔ آئے۔ آئے۔ اے اللہ جی۔ وے لالے مکی بہوں ماریا۔ ظالم ہے بڑا۔ چک، چک، تہاڑے ہتھ ٹٹن جنہاں تہاڑے بچے کی ماریا۔ بہوں ظالم ہے۔ اے بے جی۔ وہ ماڑے جینے جی ماڑے پتر کی مارنے ہو ظالمو۔ اے جمنیا ہی قصائی سا، قصائی سا، پورا قصائی۔ بے لالے ماریا۔ وہ پرے کر پانی، دفع ہو تو، دور ہو گیا ماڑیاں نظراں سوں۔ مائے نی مائے، مائے نی مائے، مائے نی مائے۔ اے تساں کہہ کیتا؟ کوئی بھراؤ کی وی اس طرح مارنا؟ اوئے، جے میں اس کی نہ مارا ہارنا، سارا الزام تہاڑے پر اچھا ہے۔ تے میں اپنی زنانی کی ملزمہ بنائی کے اپنے گھر نہ رکھی سکنا۔ پر بے ہر تے اساں دوواں نال ناراض ہوئی گئے نا، او تساں کی بددعائیں دینے پے۔ اوئے، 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 بے ہور وی راضی ہوئی گئے سن۔ پر اس نا تے مکی کوئی کارا کرنا ہی سی نا۔ میں کافی دیہاڑیاں سوں اس نے چالے پیا تکنا سا۔ مکی لگنا سی کوئی نہ کوئی اے چن ضرور چڑھسی۔ پر فیر وی تساں کی اس کی اس طرح نہیں سا مارنا چاہینا۔ اوئے ہوئے، او تکی پتہ ہے، جے میں نہ بولاں تے نہ بولاں، جے میں بولنے پر اچھاں تے فیر میں اس طرح ہی بولنا وا۔ جے اج میں اس کی نہ مارا ہارنا، کل کلہوترا تہاڑیاں وی ٹوماں چائی کے گھنی گچھا ہے۔ اوئے سیانے آکھنے، چوہا پھٹنے تو پہلے اس نا منہ بند کری چھوڑو، نہیں تے بگی بگی کے ہاڑ بنی جلنا، تے ہر شے کی روڑی کے گھنی گچھنا۔ او تے ٹھیک ہے، پر اوئے ہوئے، او جے ٹھیک ہے تے فیر پر آکھنے نی کیا لوڑ ہے؟ ہن پتہ لگا ہی، میں اس کی ہٹی اپر کیاں نہ بہالنا سا؟ چار دیہاڑے ہور بہالاں نا ہٹی اپر، تے ہٹی نا دیوالیہ کری چھوڑا یارو۔ اچھا چھوڑو انہاں گلاں کی، چلو گھر جلیے، میں روٹی پکائی۔ چل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آئے۔ کیا حال ہی ہوئے؟ بس میں تے بھلا ہاں، تو اپنی سنا۔ یار گل سن۔ کیا؟ ترے چار دیہاڑے ہو گئے، استاد نظر نہیں پیا اچھنا۔ میں سنیا استاد نال بہوں ظلم ہویا۔ کیا ظلم ہویا؟ او نہیں لالا شوکت، اس استاد کی بہوں ماری۔ کیاں ماریا؟ نہ، تہاڑا کیا خیال ہے؟ جیہڑے اس کڑے بیچے تے عیاشی کیتی ہے، اس نا کج نہ کج تے نتیجہ نکلنا ہی سی نا۔ ہاں، تے سیانے صحیح آخنے نا۔ کیا؟ ڈونگھے پانی وچ چھال مارسو تے گوتے تے ایسو۔ میں تے آخنا وا، اے مار جیہڑی اس کی پئی ہے نا، او تہاڑی وجہ نال پئی ہے۔ ماڑی وجہ تو کیاں پئی ہے؟ نہ تو استاد کی نازو نے کوٹھے پر گچھنے نا مشورہ دے یار، نہ اس کی مار پکے یار۔ نہ چلو، 100، 200 تے انڈلیاں نی تے خیر ہے نا۔ اے جیہڑے کڑے چھپانا، اے تے ہور گل ہے نا۔ تے می کیا پتہ سی بھی او کڑے چوری کری تاں آنسی۔ میکی کیا پتہ سی، بڑا بننا ہے ہن۔ تکی اپنی ماڑی تے استاد دی اوقات نا پتہ نہیں؟ نالے اے شکل تھئی ہے مجرے تکنے والی؟ آخنے تے تو صحیح ہے یارا۔ اتھے موتیے نے ہار بیچنے والے اساں کول چنگے ہونے۔ انہاں کول چار پیسے تے ہونے۔ چھوڑ ہن لمیاں یاریاں نہ مار۔ ہن اے سوچ کہ اے استاد نال کس طرح ملیا گچھے؟ او گل سنو، ماڑی گل منیا۔ کیا؟ دو چار دیہاڑے استاد ہوراں کی نہ ملیا۔ کیاں؟ او نہ ہووے لالا شوکت اساں نی وی کھمب ٹھپی چھوڑے۔ ہاں، آخنا تے تو صحیح پیا ہے۔ اللہ جی۔ بے جی، میں مننا ہاں کہ لالے شوکت کی اس طرح نہیں سا مارنا چاہینا، پر تساں وی تے سوچو نا کہ لالا شوکت اس نا بڑا بھرا آ۔ کوئی دشمن نہیں۔ جمیل، ظالم کسے نے بھرا نہیں ہونے۔ جو اس نا بھرا ہووے یار نا، تو اس طرح اس اپر ظلم نہ کرے یار۔ بے جی، تساں مکی دسو، جے لالا شوکت اس کی نہ مارنا تے اے مننا یار؟ تساں وی تے بھابی تے سلمہ پر شک پے کرنے سے ہو۔ اس در تکو نا، اس کی وی تے نہ حیا ہی تے نہ غیرت ہی، اپنی بے نے کڑے گچھی تے بیچی آیا۔ تو وی شوکت نہ بن۔ کڑے میں اسے واسطے رکھے سے۔ جے بیچی آیا تے کیا ہوئی گیا؟ جے تساں دوئے اس نے ہتھا پر کچھ رکھو تے اس کی ماڑے کڑے نہ بیچنے پین۔ جیڑا کم اس کیتا نا، ماڑے وسے چ ہوئے نا، تے میں بلے بلے کولے اس نے ہتھے پر رکھاں۔ اے ہن نکا کاکا تے نہیں نا کہ گرائیں نے لوفر جاکتاں نال اٹی ڈنڈا کھیڈنا تے شہر فلماں تکنے آستے گچھنا، اس کی کوئی کم کرنا چاہی نا۔ شوکت اس کی دکانہ پر نہیں بھالنا، تو اس کی کسے کم نہ لوانا، پھر اے بیچارہ کیا کرے؟ جے کچھ پڑھیا لکھیا ہونا نا، تے میں اس کی کم لوائی سٹاں۔ اس کی اچھنا وی تے کچھ نہیں نا۔ پاپا جی، تساں رہن دیو، میں اپنے آستے کم آپو لبھی گھنساں۔ اوئے، او جیڑا کم اپنے آستے لبھیا سہی نا، اوہے جیا کم فیر لبھیا، چوری نا۔ اوہو، تساں کی فکر کرنے نی کوئی لوڑ نہیں۔ کڑے بے جی ہوراں نے سن نا، انہاں کی کوئی فکر نہیں، تساں کی کیا پرواہ ہے؟ سلمہ، مکی پتہ ہے تو کتھوں بولنی ہے پئی۔ تو کی فکر کرنے نی کیڑی لوڑ ہے؟ تو اپنے گھرے آلے کی نی شہر چلی گئی ہے نا، ہن اساں مریے یا جیے، تو ہی کیا فرق پینا؟ بے جی، سلمہ نی تے کوئی گل تساں کی چنگی ہی نہیں لگنی۔ کوئی چنگی گل کرے تے تاں چنگی لگنی نا۔ ہاں، ماڑی بے ہور ٹھیک آخنے۔ کیوں بے؟ نہ، یو کوئی جنگل ہے ہوئے؟ جنگل تے کیا، ساڑا گراں ہی ہے۔ خیر۔ اللہ۔ تے نال نال تاش کھیڈسیں، نال نال جنگاں وی کٹسیں، اللہ۔ پر کر والا جس طرح گرولنا ہونا۔ اے گرولنا نہ ہونا، تے ماؤ تساں نی روٹی سڑی گچھنی۔ خیر چھوڑ، بیماریاں نہ، اوئے! او استاد جی، کیا حال ہے؟ میکی تے لگنا استاد کی لمی کٹ پئی آ۔ بیو، بیو، بیو۔ بہو۔ خالی کٹ پئی؟ ہاں۔ گدڑ کٹ پئی۔ استاد جی۔ اے کیا گل ہے؟ کرنٹ بھرے آ؟ بکھیاں ماڑیاں سیکیاں ہوئیاں، چیکاں توں پیا مارنے۔ اے پاپے شوکت ہوراں کرے لت بانہہ تے نہیں بھنی سٹی نے؟ اوئے لتاں بانہہ تے بچی گئیاں، پر باقی لالے کوئی کسر نہیں نے چھوڑی۔ جیڑا کم تساں کیتا نا استاد جی، کدرے میں کرنا نا، تے ماڑا پیو میکی ماری ماری تے ماڑیاں ہڈیاں نا بنائی چھوڑیا سرما۔ او میکی دکھ اے نہیں کہ میکی کٹ پئی، دکھ تے میکی اس گلے نا کہ میں بے ہوراں نے کڑے بیچی تے مجرا تکیا۔ بے ہوراں تے میکی کچھ نہیں آخیا۔ اللہ۔ الٹا لالے شوکت کی بددعاواں دتیاں نے، ماڑی تے ٹکور ہی کرنے رہے۔ اسے واسطے آخنے، ماواں ٹھنڈیاں چھاواں۔ ماں بوڑ ہونا ہے، اس تلے بہہ جلو تے چھاں ہی چھاں ہوئی جانی۔ استاد جی، او قصہ تے تساں سنیا ہی ہوسی کہ اک جاگتے نی کڑی اپر دل آ گیا سی، تے کڑی جاگتے کی آخیا سی، "تو اپنی ماؤ نا دل کڈی آن، تے فر میں تہاڑے نال بیاہ کرساں۔" او مورکھ گیا، اپنی ماؤ نا دل کڈی آندس، تے راہ وچ ٹھوڈا لگس، تے آواز آئی،